أو يأخذهم على تخوف فإن ربكم لرءوف رحيم۔ یا گرفتار بکنت آیاں پہ ترس، نی بے شک کہ شمئے پرورتگار مزنیں شفقت کنوک و مزنیں مہربانے۔ ایشی ء یک معنی اے ہم کنگ بتگ کہ کافرانی لہتے شہراں تباہ کنت، گڑا ایدگرانی تہا وت ترس پیداگ بی کہ بیت کنت اے عذاب مئے سرا ہم بیاینت۔ تخوف ء یک معنی تنقص، کمک کمکا کنگ بتا، بزاں اللہ آیاں یکپارگی تباہ نہ کن، بلکہ کمک کمکا آیاں تباہ کنت، پیسرا آیاں مالی طورا ہلاس کنت، پدا آہانی ڈگاران و دلوتاں، تاکہ آیاں پہک نیست و نابود بکن۔ تفسیر قرطبی۔ یا اے معنی ہم بیت کنت کہ پیسرا آیانی دلانی تہا عذاب ترسا پیداک کنت، رندا عذاباں دیم دنت۔ لرءوف رحیم، اے آئی ء مہربانی انت کہ مردما گناہ کنگا رند ہما دمانا گرفتار نہ کن، بلکہ آئیا وہد دنت تاکہ آ توبہ بکنت۔